عربی صلی اللہ علیہ وسلم گھر قربار تشریف لائیں مسجد اندر تشریف لائے کہ آ رہے رب کے ناز فرمائے جبریل جی رب جلیل جا میرے سونے نبی دی بارگاہ دے اندر میرے نبی نو جا کے کہہ دے سونیا اپنا راستہ تبدیل فرما چھوڑو آج اپنا راستہ چینج کر چھوڑو اللہ دے حبیب علیہ السلام اپنا راستہ مبارک چینج کیتا ہے میرے پاک نبی دے غلاموں او بھی دشمن ابو جہل لائل کافی دیر گزری سمجھے کہ بس ہونتا نعوذ باللہ محبوب گڑے دے اندر لگے گئے اسے میرے پاک نبی دے غلاموں جدو اس راہ دیتے آئے اپنے دماغ تو گل چلی گئی اسے گڑے دے اندر چلا گیا ہے اسے چیلے بھی موجودن پتھر چاہ کے مارنا شروع کی دے ابو جہل کے اندر لوگوں تھانوں پتہ کوئی نہیں میں تھوڑے سردار ابو جالا لیکن میرے پاک نبی دے غلاموں کہنے ابو جالا سمجھ نہیں آئی اسد سمجھے نعوذ باللہ اللہ دے نبی میرے پاک نبی دے غلاموں کہنے جلدی کرو محمد نو پتہ بھی نہ چلے تے میں نو جلدی جلدی بار کڑو اور میرے پاک نبی دے غلاموں ذرا توجہ فرماؤ جدو نہ ہاتھ کریں میرے پاک نبی دے غلاموں جدو ایک فٹ ہاتھ لے میں دے ابو جہل 2 فٹ تلے چلا جانا ہے جتنے رسی تلے کر دیں ابو جہل تلے چلا جانا ہے حتیٰ کہ ابو جہل مجبور ہوئے کہنے لگے لوگوں انہیں میں نہیں نکل سکتا جاؤ محمد دی بارگاہ دے اندر میرے پاک نبی دے غلاموں کتنے خوش نصیب ہیں کیسا اس محبوب دے غلام بڑے ہیں اس محبوب دے امت دے وچوں ہیں میرے پاک نبی دے غلاموں جدو ابو جہل پیغام گیا میرے سونے نبی یہ نہیں فرمایا او تک کافر ہے میرے واسطے کڑے کڑے نو خود گرے میں تنی کردہ نہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے میرے پاک نبی فرمایا ابو جہل اگر تینو کوئی جو کڑ چھڑا کیا تو ایمان لے آسے آج کہنے ہاں میں ایمان لے آسا میرے پاک نبی علیہ السلام جدو ہاتھ مبارک کیتے ہیں ابو جہل نو بار کڑے ہیں او ابو جہل جو اصلی بدبخت ہی کہنے لگے نعوذ باللہ تو سے کتنے ودے جادوگر ہو میرے پاک نبی دے غلاموں جو نبی دشمنہ نال اتنا پیار کر دے جو دشمنہ نال اتنی محبت کر دے آج تو میں دل نال اس نبی نال پیار کروں اس محبوب نال عشق لاؤں اس محبوب نال اپنا تعلق جوڑ چھوڑوں یقین کر دنیا بھی سمر ویسی آخرت بھی سمر ویسی یا نبی سیدی مرشدی یا نبی غلام ہے رسول کے غلام یہ رسول میں موت بھی قبول جو ہو عشق مصطفیٰ ہم اپنے نبی کے دیوانے ہم سونے نبی کے دیوانے ہم منٹھار نبی کے دیوانے ہم دلدار نبی کے دیوانے میرے پاک نبی دے غلاموں جو محبوب دشمنوں نے اتنے محبت کریں دے آج اگر تو تے میں اپنے نبی نے سچا پیار کروں محبوب دی سیرت عمل کروں تو رب سنہ محبوب سانل کتنا پیار کرے سی کتنی محبت کرے سی حضور دے غلاموں حضور دی محبت دی گل عرض کریں اپنے گفتگو ختم کریں شکین فرماؤ کہ محبوب علیہ السلام نے رب سنے سراب پہ معجزہ بنا کے بھیجے لیکن کہ اسا محبوب نال پیار کرو چاہے کوئی اپنا ہوئے چاہے کوئی بیگانہ ہوئے یقین کرو محبوب صلی اللہ علیہ وسلم جنال پیار تے محبت فرمائے آج دنیا دے جدید دور کے غریب ہوئے تو اس نے بھائی بھی سلام نہیں کرنے یعنی غریب ہے اس کو پیسہ کوئی نہیں اس کو کیا سے سلام کرنا ہے اگر کوئی پڑوسی غریب ہوئے ادھر کوئی بولن وسیلی تیار کوئی نہیں لیکن قربان جاؤں جس نبی دا میلاد منا کے بیٹھے ہو محبوب کیسے نو سبق دے دے میرے پاک نبی علیہ السلام دے غلام ایک صحابی رسول ہے بڑا غریب میرے پاک نبی علیہ السلام دے گزر ہوئے تھے نٹھے نا اپنے غلام نو تو میرے پاک نبی فرمائے غلام ساتھ تلے کینی دیہاڑے گزر دے پہ وہ کی دیاں وقت ذرا تصور کرو محبوب خدا اپنے غلاموں کو پوچھ دے پہ ذرا پیار نکو سبحان اللہ
اللہ اکبر کبیرہ میرے پاک نبی دے غلاموں جدو تیرے تے میرے لجپال نبی والضحا دے چہرے والے واللیل دیا زلفہ والے مازغ البصر دے کاجل والے محمد عربی صلی اللہ علیہ وسلم اپنے غلام کل پوچھے ہیں غلام ذرا ڈاس تیرے کنی دہاڑے پہ گزر دیں آز کرنے لاکا غربت ڈیرے لا چھوڑیں آج غربت اتنے ڈیرے لائن کہ میرے گھر دے اندر کوئی ایسی چیز کوئی جس دنال میں اپنا منہ مٹھا کر چھوڑا میرے پاک نبی دے غلام میرے تے تیرے لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر عرض کرندے سونیا میرے کل کوئی چیز کوئی نہیں اللہ دے حبیب علیہ السلام فرمائے میرے غلاموں جی سونیا اے ابو بکر عمر عثمان علی میرے غلام نال پیار تے محبت اظہار کرو میرے پاک نبی دے غلام اور رب کائنات دے معبود دے صحابہ جد پیار تے محبت اظہار فرماؤں لگے تیرے تے میرے لجپال نبی بول پر غلامہ ذرا اعتداس کیا تک شادی بھی کی تھی یا کوئی نہیں درو کے عرض کرنے سونے اتنا غریبا کہ کوئی بندہ بولن وستوی تیار کوئی نہیں رشتہ کون تا کریں دے میرے سونے نبی کتنا غمخار نبی فرمائے دے غلامہ ذرا اعتداس کیا تیرا کتھی ارادہ ہی یا کوئی نہیں اور کہیں سونے اور تو کوئی نہیں میری بات میرے پترے رہے چاچے دی بیٹی ہے بڑی حسن و جمال دی پیکر ہے لیکن سونے او دی سیرت دی بڑی آلہ ہے لیکن غریب دے ناتے رشتہ دے ان وسط تیار کوئی نہیں میرے پاک نبی علیہ السلام اپنے صحابی نو بھیجے جہاں میرے پاک نبی علیہ السلام فرمائے کہ اس دے چاچے نو کہہ کے سنے محمد مصطفیٰ تیری بیٹی دا رشتہ ازنال تائے کر چھوڑے میرے پاک نبی دے غلام جدو رشتہ تائے ہوئے میرے سنے نبی دی بارگاہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ عرض کرنے سونیا میں اس نو جہیز عطا کرنا میرے پاک نبی فرمائے کہ تو جہیز عطا فرما میرے پاک نبی دے غلام ایک صحابی رسولان عرض کرنے آقا میرے دو مکان نیک مکان میں انہوں عطا کرنا میرے سونے نبی فرمائے غلام جا تیرے مکان دا بندوبست بھی ہوگی ہے اور تیری شادی دا بندوبست بھی ہوگی ہے میرے پاک نبی دے غلام جدوں اس بچی دی رخصتی ہو کے اس دے گھر دے اندر پہنچی ہے رب کائنات فرمائے جبریل جی رب جلیل جا میرے نبی دی بارگاہ دے اندر میرے نبی نو جا کے پیغام دے سنیا آج جس غلام تو محبت اظہار پیا کرنے بس زور دے وقت تک دی زندگی ہے اس ختم ہو جنے اور اس دی روح کسر انفری تو پرواز ہو جنی ہے میرے پاک نبی دی اکھاں چوان سو آگئے میرے پاک نبی دے غلاموں جدو میرے سونے نبی اپنے غلام نو گھر دے اندر بھیجے میرے سونے نبی فرمائے عثمان جا کوئی آج ایسی مٹھی چیز تیار کر کے لیا جو میرے غلام نو پیش کر جو قدیس کھادی بھی کوئی نہ ہوئے میرے پاک نبی دے غلام عثمان بڑی محبت نال آفر میں نے حدیث پاکی چاند کے سونا جی حلوہ تیار کر کے آئے اور میرے پاک نبی دی بارگاہ دے اندر بھیجے سونے نبی کو غلام دی ڈپٹی لائیے جا کے پہلا دے جدو اندروں روڑ دی آواز آوے آکے میں نو آگاہ کرے صحابی رسول پہلا پیا دیں دے میرے پاک نبی دے غلاموں سہر دا ٹیمی گزر گئے اثر دا وقتی گزر گئے روڑ دی آواز کوئی نہیں آئی میرے پاک نبی دی بارگاہ صحابی رسول پہنچے آ میرے پاک نبی فرمائے انداز عرض کرنے سونے روڑ دی آواز تک کوئی نہیں محبت دی آواز پیان دی میرے سونے نبی جدو سنیت سر سجد رکھے عرض کرے مالک کی ماجرہ ہے تو سفر میں کہ اس دے زندگی ختم ہونے والی ہے اجی تک تو اس دے گھر دے جو محبت دی آواز بیان دی ہے رب فرمائے جبریل جی رب جلیل جا میرے نبی سونے نو جا کے کہہ دے اور سونیا
جو تسا محبت دا اظہار کیتا ہے جو تسا محبت دا اظہار کر کے اس دل دی حسرت پوری کیتی نے جدو اس دی خدمت دے اندر کھانا بھیجے یا رسول اللہ جدو تیرا غلام تے تیرا کلمہ پڑھن والی آپس دے اندر پیار محبت وچ بیٹھے جدو حلوہ کھاون لگے او کھانا کھاون لگے میرے پاک نبی رب العالمین فرمائے جبریل جا کے کہہ دے سونیا میں ایک اپنا بندہ بھیجے جا کے دستک کرے دیکھا جی میرے بندہ میں اپنی محبت دے اندر میرے رسول نو بھولا نہیں چھوڑیا میرے پاک نبی دی بارگاہ جبریل آکیا سونیا رب سونے انہیں دوتے ازمائش پائیے جدو دستک کری دیئے او تیرا غلام کہہ لگیا کرما والی اللہ سونے کرم نوازیاں فرمائیں اے حلوہ تاکیت ہے آج رب دے ناتے منگن والا آگئے آج اپنے آپ نو چھوڑ آج جس کرم نوازیاں فرمائیں نا جو اس نو راضی کر میرے پاک نبی دی بارگاہ جبریل کے سونے انہاں اپنی خواہش ختم کر کے رب دے نات چیز عطا کیتی ہے رب سونا فرمائندے سونے تو سب پریشان نہ تھیو جد اس میں نل محبت اظہار کیتے میں رب دی زندگی دے اندر بھی اضافہ فرما چھوڑے اس دی زندگی دے اندر برکتیں فرما چھوڑی اس دے گھر دے اندر اپنی رحمت دا نزول بھی فرما چھوڑے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ حضور دے غلاموں جدو رب دے محبوب نال پیار کرتے اور رب ان کرم نوازیاں فرمائے دے دعا ہے کہ رب کائنات اپنے حبیب دے صدقے آسانی محبوب نال سچا پیار عطا فرمائے نبی نال سچا عشق عطا فرمائے یقین کرو محبوب خدا جو میرے پاک نبی علیہ السلام دے گھر والی تیری تھی میری امی جان سیدہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جو رات دے وقت کپڑے سیریان تے سوئی گم ہو گئی ہے تو جدو محبوب آئین تبسم فرمائے اتنا نور پیدا تھی ہے کہ اما عائشہ صدیقہ اس اندھیرے دندر جو سوئی گریائی میرے محبوب دے چانن سوئی بھی تلاش کر گئی آج تو تے میں اپنے نبی نال پیار تے محبت کیسو یقین کر تیری زندگی دنیاوی چمک ویسی قبر تے حشر بھی چمک ویسی دعا ہے کہ رب کائنات محبوب نال سچی محبت عطا فرماوے آمین